እዚ ድምፅ ፖሊስ ኤርትራ እዩ። ድምፂ ፖሊስ ኤርትራ በህዝባዊ ርክባት ፖሊስ ኤርትራ ወትሩ ሰንበት ካብ ሰዓት 10 ክሳብ 10 ፈርቓን ቅድሚ ቀትሪ ዝቐርብ ኮይኑ ሶሉስ ምሸት ሰዓት 8 ኣብ ሬድዮ ዛራ ዝድገም መደብ እዩ። ሬዲዮን ሳተላይትን መደባ ድምፅ ፖሊስ ኤርትራ ኣምክታል እትርከቡ ክቡራትን ክቡራንን ሰማዕትና ከመይ ትቕንዩ? ድምፂ ፖሊስ ኤርትራ ንሎሚ እውን ይምህሩን ይሕብሩን ዝበለቶም ትሕዝቶታት ኣዳልያ ኣላ። መደባትና ክሳብ ንዛዝም ክትከታተሉና ብኣኽብሮት ዘዕድመኩም ተረኛ ኣዋሃዲ መደባት ኤርምያስ ኣስፋየ ብወገን ቴክኒክ ምሳይ ዝሓብር እውን ዓወት ጣዓመ እዩ። ኣንባብ ዜና ሃገራውን ኣህጉራውን ዜናታት ፖሊስ ንምቕራብ ተዳሊሎ መስመር ንኣንባብ ዜና سلام كمي تقنيو زخبركم سماعتنا نزعل السدالو سومناوي هاقراون هاقراون زينا بوليس حيزنا لكم قريبنا لنا زينا زقرب لكم تسفيد قبر ميكايل فلما كندنت بتاعتم موت زي سعبة حدقا مكيناك قاتيمو كل عاة خارين كل منات صنحة ابتحت غيد عاتين بحلوات قوت إيروكا بسرحة لسرقة ابتحت قوت تطر بوليس وعيلو بمتففاء سترطرة ابكيد عاتيو ኣብ ቀጽሪ ቤተ ክርስቲያን ሰበይቲ ዝቐተለ ቀሺ ተቐይዱ። ናይጀርያዊ በዓል ጸጋ ምስ ዕፀ ፋርስ ብዝተሓሓስ ገበን ኣብ ትሕቲ ቁፅፅር ፖሊስ ውዒሉ። ፖሊስ ሕቡራት ኢማራት ዓረብ ተጐታቲት መኪና ዝሰረቑ ጥርጥራት ኣብ ውሽጢ 2 ሰዓታት ቀይዱ። ዝኸበርኩም ሰማዕትና ቀንዲ ነጥብታት ዜና ኹም ክትከታተሉ ጸኒሖም ዝርዝራቱ ስዕብ ኣብ ዞባ ማእከል ብ8 መያዝያ 2022 ብዘጋጠመ ሓደጋ መኪና ኣብ ልዕሊ ሓደ ሰብ ናይ ሞት ጉድኣት ወሪዱ። ወዲ 64 ዓመት ተኸሳሲ ሮሞዳን ኣሕመድ ሕመድ ኣብዚ ዝተጠቕሰ ዕለት ሰዓት 8 ናይ ንግሆ መኪና ER-3B-797 ኣይሱዝ መሪሑ ካብ ኣስመራ ናብ መንደፈራ እናተጓዕዘ ኣብ ከባቢ ሚኒስትር መጓዓዝያ ዞባ ማእከል ክበጽሕ ካብ ናብን ማርቻ ቤዲ ሰጉሩን ዝነበሩ ሰራሕተኛ መጓዓዝያ ምድሪ ዝኾኑ 89 ንዝዕድሜዮም ነፍሲሄር በሪዩ ሃይለ ገጪው ናይ ሞት ጉድኣት ከም ዘውረደ ፖሊስ ትራፊክ ዞባ ማእከል ሓቢሩ። ሓላፍ ምርመራ ሓደጋ ፖሊስ ትራፊክ ዞባ ማእከል ቢንያም ብርሃነ ከም ዝገለጾ እቲ ጠንቂ ፈጻሚ ሓደጋ ንኣጋር ቀዳምነት ብዘይምሃቡ ሰዓቢ ምዃኑ ጠቒሱ ኣብቲ ኩሎም ዓይነታት ትራፊክ ዝንቀሳቐሱሉ ጽርግያ መራሕቲ ተሽከርከርቲ ተጠንቂቖምን ሃዲኦምን ክመርሑ ከም ዝግባእ ኣዘኻኺሩ። ቆልዓ ከም መለመኒ ብምጥቃም ሰባት ከታልላት ጸንሓ ጥርጡራት ብምትሕባር ህዝቢ ኣብ ትሕቲ ቀይዲ ፖሊስ ከም ዝኣተዋ ካብ ካልኣይ መደበር ፖሊስ ዞባ ማእከል ዝበጽሐና ሓበሬታ ገሊጹ። ጥርጡራት 35 ዓመት ዝዕድሜያ ሰላማዊት ሰሎሙንን 22 ዝዓመታ ሉላግ ሙልጌታን ዝተባህላ ነበርቲ ወክዱባ ምዃንን ዝሓበረት መደበር ጥርጥርቲ ሰላማዊት ምስ 2 ደቃ ኣብ ምልማን ዝተዋፈረት ኮይና ካብ ካልአይቲ ጥርጥርቲ ጓል 4 ዓመት ቆልዓ ተኻርያ ንመለመኒ ክትጥቀመሉ ድሕር ምጽንሓ ብሓበሬታ ጉዱሳት ዜጋታት ኣብ ካልኣይ መደበር ፖሊስ ዞባ ማእከል ክቕየዳ ከም ዝኽኣለ ኣረድዮም። ጥርጡራት ንዝፈጸሞ ሕሱርን ዘይሞራላውን ተግባራት ምኹኒ ንምግባር ናይ ስነ ኣእምሮ ሕማም ከም ዘለዎንን ንኽሰርሓ ዝጽገማ ምዃንን እንኳ እንተጠቐሳ ካብ ሓቂ ዝረሓቕን ብፍላይ ጥርጥርቲ ሉላ ካብ ጓል 17 ዓመታት ሒዛ ኣብ ዝኣነዋር ተግባር ክትሳተፍ ምጽንሓይ ውፅኢት ምርመራ ዘረጋግጽ። ኣብ መወዳእታ ኣዛዚ ካልኣይ መደበር ፖሊስ ዞባ ማእከል ካፒቴን ማሕር መብራህቱ ኣብ ዘመሓላልፎ መልእኽቲ ጥርጥራት ዝኾነ ጸገም ዘይብለንን እቲ ናይ ምድግጋፍን ምድንጋፅን ባህሪ ህዝብና መዝሚዘን ከታልላት ጻንሓ ምዃንን ብምጥቃስ ህዝቢ ክብረታቱ ክዕቅብን ከምዝኣመሰለ ተግባራት ምዝዕዘብ ድማ ኣብ እዋኑ ንፖሊስ ክሕብርን ተላብዩ። ክቡራትን ክቡራን ሰማዕቲ ድምፂ ፖሊስ ኤርትራ ዝርዝር ትሕዝቶ ናይ ዜና መልክዕ ቃለ ምሕተት ቀሪቡ ስለ ዘሎ ክትከታተልዎ ብክብሪ ንዕድም። ዜና ይቕጽል። ኣብ ንኡስ ዞባ ሰረጀቓ ምምሕዳር ከባቢ ዛግር ዝርከብ ኣዳራሽ ሓፋሽ ሓለዋ ተቆፂሩ ዝሰርሕ ዝነበረ ጥርጡር ንዝተነብረሉ ሓላፍነትን እምነትን ዘንጊዑ ንብረት ክሰርቕ ብምርካቡ ኣብ ትሕቲ ቀይዲ ከም ዝኣተወ መደበር ፖሊስ ሰረጀቓ ንድምፂ ፖሊስ ሓቢሩ።
ازی داویت ولد میکایل هایل میکایل سبهله 49 عمز عرمی ترتر کامسکرم کل تشن اسران حدن کسام مجاویت کل تشن اسران کلتن آبزن برو وانات سموانت آلماتن گلباب به مقدار به بگزیو لعل 50 شحنه افاز جمت تندینوتاتن تریکوالاتن اسکالان کم سرقن به شومون تم مجاویت کل تشن اسران کلتن به متحبار حزبی کم ستحزن حلف مرمرام دبر پلیس سرجعات جمال تهان نورگلیت آم کابتورتور نبرت سرکیز عدگون نبرتی سرق کمزلون نفلتون زملکتو ابوانو زی حبرون تصفای هایلای آبای محرت آب ابرها هایله منیا کبرم انگدا استفانوس تقصه عند میکایل تصفو هایل آبای تکیه هایلو ولد میکایل تقصه استقینم قربم کمزلو وسیخوز حبر تحلف مرمرا نبرت سرکی به اگزیبیت تتحیز مهلاو عردیوم امو داتا بسرح ان قطرم سبات باامرون ادمن بقعات لعلخول دمان استوهابم سرح بحلفنتن تقرنتن كسلاسلوز خول كونو خمس قبا حلف مرمرا قبن مدبر بوليس سرجقا اتحساسيبوم جنزب بيت مرتي مباتا ان بيتو بمتفو سترترة 34 عمز عدميو ممر دانيال برغت تخلاب مني سرت مرتي تنو الزوبا نا بوليس دحر زا اربونا يتحف كسي ابتحت كايد كمزا اتوه كابشوعي مدبر بوليس سرخ بحبريتا قليتو ترتر رأس ممر نايت بيت تمرتو قينو كاب كلتشحن عصر شومونتن كساب كلتشحن عصران كلتن عبزن برا اوان نحلاف النوتو بزياء قباب بمتكام نابت بيت تمرتي اتاو خونز قبو عمتاو كفلي تمهارو شياء دويزان تراوسن ابول كاو معلو كاو علو خمز خالح حلافي مرمرا قبن نايت مدبر عبد الرحيم احمد نلو اخدمت بوليس حبيروم رأس ممر دانيال فلما بمتفا 34 شحن 431 حدن نتب 7 نافات تخصيصو كاب اب تحت قيدن تاعتوه دحيرو ام مسرح مرمرا كم سرقاقة تغن متن نايت زد تفافوه قنزب 75 شحن 131 حدن نافا كبتسح كم زخاليو اتي حلاف وسيقو زرد بس قبناو تقبار كخشح زغالة اب حسابات نايت بيت مرتي اودي تحر مقوارو مخانو زحبرة حلاف مرمرا قبن عبد الرحيم احمد من قسي بزهابوم نايسرا حلاف النت اب كندن هزبي بقبو مقلقال سلطانوم تتقيموم اب سركن متفقان نزوافرو سرح تنياتات من قسي هزب عقب كبلو من اب قزيو نبوليس بمحبار كالو عمن كمز قبا الزخاخيروم زخبركم سماعتنا زينا وشت اهاقريكم كتكاتاتو لوصنحهم دحر زحات صار مستقاقري اهقراو زينا سعب ابهندی کتما مالکا جگری اگلگالی نحانت بیت کرسیان زخونه 40 کلتن عمز زعدمی کشی نحانت تمالا لاسیت نایت بیت کرسیان زخونه سبیتی بمعتالو بمکتال پولیس اب قید کمزاتو حلاف پولیس تا کتما کمیشنر ماهاش بهاگوات گلیتو بعل بیت کدائی بعل تبیتو خم کرما بساعتان اب گزاس لزیت ملست کنتاتان مرگاز نابت بیت کرسیان بمخاد نتقشی اب سوکسل وان مزیا خمس نبرتن اب وانو کم سمرستنو کانتو ملسلو ودیات توز خدت سانی اب تقصری تدربی بمرایو از جی خمس سنبدن بونو بو ادمان پولیس کم زحبرن تو کمیشنر وسیقو گلیزو اوالات پولیس با علبیت تا گدائی بزهبوم حبریت هم سرد اب بوتا فتصام گبنو کانتو بچحو فتشوم نتا گدائی کرخبوا بزیم خالوم نزیاده مرمران نتقشی اب تحت قید کاتو خمس خالو ات کمیشنر افلیتو زا 56 عام الزعدميا غورتي يوما ديفيز تبهل السبيتي بغطالي نابت بيت كريستيان تمالالس امانيت كم زنبرت زغلصت كومشنر ابت غداي زخونت لو مشت اب گنبارا ورق تشلاليما بمنبارا اتقشي نتي تسليماتو زنبرت ورقي نمزمات بحصين رئس حريمو دحر موتالو ببلاستيك تقليلو اب ندا غحف كم زدربيا ام مسرح مرمرا كرغاغص مخالو ارديوم اب نایجریا ونانت کالات مفرمدانیتن پلاستیکن کومون مالین سون گروپ کمپانیس بزبل سم نایزفلت سیندیکیت ابومبر مخانوت نگرلو ایمانوئل اوکاتوس تبهل بعل صگا بس گبنات عصفارس بز تحاز گودای کم استقیده تحبیروم اب تهاجر زی حگاون تفتات عصفارس نمکل خالز قومه گوجل پولیس بمسر زها وحبریتا تبعل صگا مسحاده ابا کیاری تبهل کابسرحو دسکیلو زرکب مکتل کمشنر پولیس تماشاتیرو اساس 3 بیلیون باطیران ای تهاجر سگمت حشیش کابن نابن تهاجر کنگد مصنحو گلیصو سب مزی پولیس نایجریا وسیقوم پولیس مستی ابز حلف عمد به پولیس کم زت تحازس تگلصه ننای 325 میلی گرام عقن زلو حموش عشوق باکوتات عصفارس ات اساسیروم قبل علی ایمانوئل اوکاتو ترتراتات بمحدار ام مکتتال کم صنحو بمگلات اب تزوننو مفرت کال مدانی سفلالوی عینتات عصفارس کزینو مصنحو افلیطام زی امیتن سلسم بانکتات دفترات حساب بمغفات اب زی حگاو زوور گنزوون کنطف کم زصنحه تگلیز زلو ترتر زحلف 10 سلسم یازی ام عارفو نفرت لیگوس با اخبار تصتاخ تحاسکیلوم نایمو داتا زینا پولیس
ፖሊስ ሕብራት ኢማራት አረብ ንብረት ዝጻነት ተጎታቲት መኪና ከም ሰረቁስ ጠርጥሮም ክልተ ኹሳት ከም ዝቀየደ አፍሊጦም ጥርጥራት ነዚ አቀዲሙ ዝተገልጸ ንብረት ድሕር ምስራቆም ዋናት ንብረት ነቲ ካብ መጸናጸኒ ካሜራታት ዝረኸቦ ተንቀሳቃሲ ስእሊ ናይቲ ገበናዊ ፍጻሜ ኣብ ማሕበራዊ መራኸቢታት ድሕር ምዝርግሑ ፖሊስ ኣብ ውሽጢ ክልተ ሰዓታት ነቶም ገበነኛታት ከም ዝቀየደ ተፈሊጡሎ ዳይሬክተር ክፍሊ ምርመራ ገበን ፖሊስ ከተማ ሳርጃ ኮሎኔል ዑመር ኣቡ ኣልዛውድ ንማዕከናት ዜናታ ሃገር ኣብ ዝሃቦ ተወሳኺ ሓበሬታ ኣባላቱ ነቲ ኣብ ማሕበራዊ መራኸቢታት ዝተዘርግሐ ተንቀሳቃሲ ስእሊ ምርኩስ ገይሮም ነቶም ኤስያዊ መቦቀል ከም ዘለዎም ዝተገልጹ ጥርጥራት ብቕልጡፍ ከም ዝቀየዶም ኣረድዩ እቲ ኮሎኔል ወሲኹ ብዝሃቦ መግለጺ ግዳይ ቅድምና ፖሊስ ምምልካቱ ነቲ ተንቀሳቃሲ ስእሊ ኣብ ማሕበራዊ መራኸቢታት ከም ዝዘርግሖ ብምሕባር ብዘይኣፍልጦ ፖሊስ ዝፍጸም ገበናት ናይ ምቅላዕ ስጉምቲ ሕጋዊ ተሓታትነት ከስዕብ ስለ ዝኽእል ዜጋታት ተመሳሳሊ ተግባራት ካብ ምፍጻም ክጥንቀቑ ኣተሓሳሲቦም ኣብ መወዳእታ ጥርጥራት ነቲ ገበን ምፍጻሞም ከም ዝተኣመኑን ጉዳዮም ድማ ናብ ኣኽባር ሕጊ ተላኢኹ ከም ዘሎን ዝሓበረ ኮሎኔል ዑመር መጸናጸኒ ካሜራታት ኣብ ምክልኻል ገበን ዓብዪ ተራ ከም ዘለዎ ብምሕባር ህዝቢ ክጥቀመሉ ምኺሮ ዝኸበርኩም ሰማዕትና ነዚ ዕለት ዝተዳለወ ሰሙናዊ ሃገራውን ኣህግራውን ዜና ፖሊስ በዚ ተፈጺሙሎም ዝተረፉ መደባትና ንሓድገኩም ብወገናይ ሰሰናይ ክቡራት ሰማዕትና ውሉድካ ከይድንቁር ተምህሮ ከይሓምም ትካና ኾኖ ኪነ ዝግና ረብሓ ክትረክብ ክትብል ግዳይ ኣነዋሪ ተግባር ክትገብሮ ዓገብ ዘብል እዩ ነዚ ምርኩስ ብምግባር ካፕቴን ብርሃነ ዘካርያስ ብጉልባብ ቢዝነስ ነውሩታት ከይስዕርር ኣብ ትሕቲ ዝብል ኣርእስቲ ዘዳልዎ ዓንቀጽ ብሽሻይ ተመልሶ ክንበብ እዩ ሰብ ክፈልዕ ክሰቲ ክኽደን ኮታ ዘድልዩ ማሕበራውን ቁጠባውን ጠለባት ከማልእ እንተ ደኣ ኮይኑ ክሰርሕ ይግቦ ምክንያቱ ነዞም ዝተጠቕሱ መሰረታውያን ጠለባት ንምምላእ ገንዘብ ስለ ዘድልዮ ገንዘብ ንምርካብ እምበኣር ሂወት ምስቶም ማልያ ብዘይብሎም ፀገማት ዝተመልአት ዓለም ክትፋጠጥ ትነብር ስራሕ ምንጪ ገንዘብ ጥራይ ዘይኮነ ምንጪ ሓጎስን ቅሳነት እውን እዩ ምክንያቱ ኢድ ሰብ ከይጠመትካ ከም ትነብር ስለ ዝገብረካ እዚ ግብራዊ ዝኸውን ግን እቲ ስራሕ ሕጋዊ ምዝኸውን እዩ ካብዚ ወፃኢ ግን ልዋን ዝመልኦ ድቃስ ክተሰማቕር ዘይሕሰብ እዩ ቢዝነስ ዝብል ቃል ቋንቋ እንግሊዝ ትርጉሙ ንግዲ ወይ ድማ እቶት ዝርከቦ ስራሕ ኮይኑ ኣብዚ እዋን እዚ ግን ዋላቲ ብሕጊ ክልኩልን ብገበን ዝቕፅዕን ዘይሕጋዊ ንጥፍታት መስመይኡ ቢዝነስ እዩ ኮይኑ ዘሎ ብከምዚ ዝተጠቕሰ ኣገባብ እቶቱ ኣኻዕቢቱ መናብሩ ንዝቐየረ ሰብ ቢዝነስ ፈሊጥዋ እዩ ዘሎ ሃብቲ ምንዲ ወዘተ እናተባህለ ክዕለሉ ከምዘይተሰምዐ ከይደንጎየ ምእሳሩ ክውረየሉ ክትሰምዕ ከለኻ መንገዲ ዘይሕጋዊ ተግባራት መወዳእትኡ ፀድፊ ምዃኑ ኢኻ ትግንዘብ እቲ ብቢዝነስ ዝጉልበብ ዘይሕጋዊ ተግባራት ብዙሕ እኳ እንተኾነ ሓደ ካብኡ ግን ህፃን ውሉድካ ኣካሪኻ ረብሓ ክትረክብ ምህቃኒ እዩ 4 ወይ 5 ዓመት ንዝገበረ ውሉድካ ከይድንቁር ተምህሮ ከይሓምም ትከናኸኖ ወዘተ ደኣ እምበር ግብሪ መንግስቲ ዘይክፈሎ ገንዘብ ክትረክብ ክትብል ኣካሪኻ ኣደዳ ፀሓይን ንፋስን ክትገብሮ ከለኻ ዓገብ ዘብል እዩ ከምዚ ዓይነት ተሪእዮ ኣብ ካልእ ሕብረተሰብ ምናልባት ልሙድን ቅቡልን ክኸውን ይኽእል እዩ ብመንፈሳውን ማሕበራዊ ክብርታት ሕብረተሰብናን ግን እዚ ኣነዋር ዝኾነ ተግባር ኩኑን እዩ ስለዚ ብጉልባብ ቢዝነስ ነውርታት ከይስዕርር ናይ ምግጡ ሓላፍነትን ፖሊስ ጥራይ ዝምልከት ዘይኮነ ሓላፍነት ኩሉ ዜጋ እዩ ክኸውን ዘለዎ እዚ ድምፂ ፖሊስ ኤርትራ እዩ ናብ ካልኣይ ትሕዝቶ መደብ ምክልኻል ገበን ንሰግር ኣሎና ከምቲ ኣቐዲሙ ኣብ ዝቐረበ ጽሑፍ ዝተገልጸ ብጉዳይ ቢዝነስ ቆልዓ ምክራይ ኣብ ሃገርና ዘይልሙድ ተርእዮ እኳ እንተኾነ ኣብዚ ዝሓለፈ ቕንያት ግን ኣደንጓልን ቆልዓ 4 ዓመት ተኻሬን ንመለመኒ ክጥቀማላ ብምጽንሐን ከም ዝተኸሰሳ ኣብ ዜና ፖሊስ ተኸታቲልናዮ ኣለና ነዚ ፍጻሜ ዝድህስስ ኣባልና ተስፊት ገብረ ሚካኤል ናብ ካልኣይ መደበር ፖሊስ ዋ ማእከል ተንቀሳቒሱ ንጥርጥራትን ኣዛዝቲ መደበር ፖሊስን ኣዘራሪቡ ዘዳለዎ መደብ ናባኹም ነብሎ ሰናይ ምክትታል
عبقوزه هوت نمنبار زفتاتنو بزحات شقراتهم زلو قلن خابتهم قنينهم زرعيون نخالو اتفتنتات سألون دما كتباون سنا عمراون بدوهتاتهم نزوم لعليلوم ستقسون مسلتومن تساقمات عم مفتاح اتغطولو ميلايون بار نسواون نتكا بقوتا ويون بقالوتا خطسلو زخل كتباو شقر اتنسبات عب كبيت تساقم زودق كنتو كوانتو خونة ازون باتغطلو كدمان برون بنايس راح تبقسونيو زتسلو بسراحن نايس راح تبباتن زي السعار تساقم يلان اتقند مدهانيت كتباو محان قدما سراحيو دهريو السعب دما اتغطلو كدمان برو هذا الكسب اب علتاوي نتفتاتو اب زد ليون زيد ليون نقراتن نتفتاتن لعلاتاويو قنزب كزرو زوعل انتخوينو اب زغط سلم عالتات اب كتباوي شقر كاتو انتخالي ناتو تساقميو بخال ابا هلا حشاشنتن سنمكبار زي تغطلة فنوا كايدان اتقند تنكي كتباوي زي مرققايو كمزل عليلو ستغسى سراح كبر زوهب كبرتيو بسراح تراي دمايو كتباوي تساقميقون كال اشقرات كفتح زغل قلا سبات قن اتتأمر نايم سراح عقم زلوو اعمروم الميسوم حلنوم كتيلوم ابسفل عليو قبنات قوم تعتع زبلون مسمولو تعناوم قلبابوم كاليعوم حمامن سنكلنان زلووم تمسيلوم املمان زوافرو اي تسانون بفلاي زوم ساحتي املمان زوافرو تهكيت زفت ارو لمساتن تدناغاتن تدقاقافن بهار حبرت سبنا مزميزوم زفت سموو متلاليوم قلا سبات دما تدناغستي كاب مخانوم سلعالي اب جباهم عصر تنافان تحتيون النهالوهم اب كرميهم قوف نزبالهم وي نزبالتهم لماني وي دمه لمانيت حدا نافان لعليهم كتخبلهم يرايو محفوداتات كلتيهم انت زفتاشقن اتحل النوز قتل لماني زهبتم كوينو مترخبا بحل ناو مدايقن ولا ايهالوه اتتخابي يهبتم حبرتسب ايرترا بسرحن مدققافن زل الله هركو تزبيو زتتقم سب مزقات امو مانيو ود مانيو بزي قدس حاليتو وي دقفو كامل القاس اي كوت ابنيو وقنو تتقيمو قدام كوتس اي كبالانيو قلا قلا لمن تنبار نزم ازميزوميهم كسرحن ناخالو قلبابهم قليعهم ابزو حصورن انوارن تقبار كوافرو زرعي زلو بفلا يبزك اربا اوانات زي الموت ترئيو يترايو قدام قالن مسمولو عين بركن عمل من توافيرن ازخي اكل دما حلنن الميسن قول عاربعة عمد تخارين نملماني خطق امالا تسانيحن بقدسات زيقاتات تتحيزن دما دابكال اي مدبر بوليس تركيبن اتزاقرن اتن زيقنتاوي حلافنتن درخوان نزنسب اكي تقبار زك العا امعالتاوي سراح توافيرن درار الاتن زمئررا تسعرا ماتين بزقات عمد دما مسغانا يقبان كبراتن كبران سماعات الدمس بوليسي ارترا ازن سبات منين معسن بخمينك عبز حصور تقبار توافيرن مسأنن مسأزازي كالاي مدبر بوليس زوا معاكلن نايزكايدنا يوك على محتات سعيبو قربيو نخطكاتا طولنا بخبرن عدم شمي سلاموي سلامون دساله زوم طلبتها وكدبه ادميكا 30 حمشته بخمي غناب زمدبر مصيح انا قول عن فرقه غيره سلازلمنا لازنبركو بهم مهنات متنابز نتا قول عن فرقه سلازلمنا لازن ميت ترهيبكا ها 50 قلت ميت ترهيبكا ها من ميت خمان دي بهم متيانا انا بهم مهنات كابس تاثير بخمي غتا حيسكي وابي بوتا يغتا حيسكي استتحس كل بوتا ماركاتو ازبال حزا زمزات نسبكا شيقات الشاهي بهم مهنات كا حزنا زمزينا سلام انت حمود مناطي سلس انكو معجي سرحني رين لا سب سرحني رم قبلنا سرحني لا سب كنت سرح خان لا سب قات السقف هوب مهنتنا كل مستوافيرك جينات كتراي كي اكل كاني ولات كنات تسرحتي خوافيرك سلام انت تغاغي تراي زبر قال ولا عند زبل امنه تبلي
نبكم خو أفران طالعس هيك بقى النير سلام تايزين ملكي سقبرة بعد أكم يري لبزة بني قارصات مساي سلزنا برد حزيا للمنير سلام تاني ولادي تحلف إنك زي تسكمك ولادي سين نبسو حسيم وكمان تصرح وسرح نغيد فلتسي تحابي خايقة تصرح سلام تاني خن السخي حسكات وفري إن من تاني كنا بزمل ما نأتي خير نقول عن تجاكيد ليز بكار جلو بلاي نبكم خو أفران سايق بقى النير سيلو أنا هيكالي طالع حيلة ده أمي طلوا كربا أدميخ عصت الوعدة انتحت قبري خلنا بز ما دبر تتحيسك مزيح نايفر قولعة تواهيلة سكا نايفر كي قبري ينتهي معنا تقولع أنا ناديان تسوى معنا لو كم زي أنا درخوكو مفافر كينا لمينة تنزرخوكو انكا حمساريا ميتريا ها فافر كينا نمالا نمنتهي خطبيا السخي نتهي سلزة هالة كي خسغنا عاتبيا قولا سزافتني جيت قولا انت كيف تقبري اصلا انا يلمن الله عبدوهن يخون يلم لمينا يهبان اديا سليهون كفتا رخقوا سلام انت مونا ملماناتي قال كما خلو انديوم شقيطوم زاتو سري حمزاتو لو انديوم سلام انت اديكم ست لمن بوهم نبزا ملماناتينا يشتكلوا حياتي لا ملكيتا زلغا وقربا ارمي عشرة انقلتا بخامي اخنا بزمار دبر مزيخ زلغ ابتي الفرقة تتاحي ذا لنا اراي كمين الفرقة الفرقة العسال لغا مزيت لامينات مات مثل ما نتكعا ففرقنا المقال سيغن تاي تسرح نبعلغ انا اي والحن تسرح نتاي مو سرح ابزي خال لامينينا برالو تن زرخو بكوخا نايقا زخرا يدين ولا نزم قال هو قال لبدين كما غير هاي بلالو انت ايش اللي زغون كيخنا مد ما ناتي مس معي بلينا انا كي ولا القولغو كم دم اللي ما نجمري كا غاز ولا ها وليدي تقول عسر شو عت عمت مل ما انت جمركي بغنا هاي غم تاي تزقم اي بلنا ينقا سلاح خمس نفق نسرح نبلا يكون عندي مجمرتا ملو شمكا معركا تسرحالو زلها بوتان تصفحن كابتن محارم مبرحتو عزازي كان اي مدبر بوليس رايب زعبا زن ابزي تخسيسا مزيان زلوا قرب مبرخ تبنا زعبا زين قدسات سباتين حما عريئا نامسين ان نبزي مغنياتو ذات سلامويت سلومون دسالي سلسة لكلوا قول عسات ربعة عمت قول عسات سلسة تحت قول كلتا عمت هجي ببرابع ايتي زي قالا قال أربعة عامات حذا مسرعها إن حتيتين أمالتي نساتن كأجازوتن أبزي كباب محضر بلا إرثا كبابي أبي مسجد وي مسجد جامع نبرتي أناو سرحتني جات معلته وسرحتني جات ينقل نوحات سرزقنا قد أجيت عزيبا وأزقنا عزيز قارك يكون تن تأخذ قبل حسكي الله في إلى مساحتها تخلصات بسترد زقول زهد صان زيعوا أدياء خالد قن ناب درقا مشتا مالاتيو ناب لمنا لم ساعة كوينا طا عباي قوالا قوال عسات ربعة عمت نعا حزيلا كتلمن سبزرايا زي حافتا زتا مساعة الورتا الدون زي قوالا مخانا مسردا قزا نتنقر بسترد او زي عبي قبل مخانو ريئن زي بحرنا كامسنا مقبال نحفر تسمنا وصا اي مخانا ترديان بعلنا نامسين أتقايم من تقول دائما لتي دحريو حبيرنا أنا تبان لكم مسين ون عيال زراري ما نتقبلين دحريو دحان أمزاد اللي قريه خنصو عكينا إدنان نزاه سبزي أخا زارين يعني سلامويت كمي كمي تقول دائما وزا قول عزيا قربي قول قربي تي أبو كدبا أو إذا تخلنا نقمت زا قول عزيا خالي مسانا حجني المنس مسانا قولي حزيلات تاني لمن تزرخبوتو تا قولي كا ففركنا أما على تحميت ترخيبنا حمسة نعانا هوا حمسة خالي نعانا نتك بخمزي حجني لنا تقول عون بس أن لبيدا والحانتي كابدي أستفليت كوينو ويسو معاكاني زيت قداي زبنس حق زي حجي زا أدي
سلاز مسيا أبزيات وعتحدر تقول عون مساعة ثانية مالتي زي حج أزيو أسكى في حد جينا كرب حجير إني أزين في السلاز غنى تقول ده زي حبر تسوق في الطلو كأوك مهارلو مساعة نوك مهارلو كمتي زي سبعة مخاني ولا أدنى تحسن ولا تبغالا جيرات المنزلة تقول تات قليس أنا سلاز زي كابزي إنت أنا خن مهار نخل إذا تسأون تزيئتين ولا تندقى تحانتي روعي تحانتي سالساي تحانتي قاقا نحزاري عزر الله زهد سأل جاول أربعة عمتك انت أنز مهار عزر الله زيئتين انت أنك خلا نحوارو سلازي بجم مريك دي زنقول عزيئتين كم مهار عزر قبان أي مهار على الوات مرتق واري جنو تي ناي أمر السنكلنا يقات من الله سريح خا كتنبر كم تخيل الله مهار خا أو كند زعبها أو كند زم مهار زهد سأل أربعة عمتون لمينكا مدبار مبر صريح خام مدبار يكون أنت مهار زلا زي حجي أزيو حادقينيي انتا عين زم صادي أتم زي قاتاتين سبحان قوة تفلا لي قوم لقر كخوناك إلا عين كاب حجيو تميرو يدحر دعا كلمس خئل صريح خا كنبر كم زي كار إن زم مهار زلا سلزي حما عب النس لزغنة تفرت سبك فلتو دوكو قاتاتر زا سب زي حجي ولا تا السلاباويت يقول ولا تا حنتي نتهز أنا عدة تعاتي ملو أكلاوي تذكرلو سرحة الآن سريحة نوكم العقل الآن جميرا أو نيرين ده سرحتي تع تنبر ديرة سلست قالوا ديرة وركب يدوخ هو الغني قل ما بتحيو لما لا يكون زال سبز يقعد محجون نفلتينا لابزي مستفلا لسبات لا تقرأ جوت تخصص كنت مثلا رأينا كل تي خلتها تون نفلتينا مالتي حجم سواء اللوا حضارة اللوا جزات قرية تدبر متقول يقول كابت صريح كمنبر لمين كمنبر بقول له جزاك تركب كتركب أي تخيل سعر زي بقوله سلزقنا كم ريج أو سيدات قورة زلابر سنكرنا نأمر يكون سنكرنا نأكل يبلع سلزي ناتاك أكل ندكال كيمات مالا ناتان نيدكان كأكل كأني نخال ولا سان أربعة عام تفوت أنا قرضي بالله كبدي أتفليا تحصل على الله كتل من تري الله لمينا جزء بسبب هواون تري الله ده أتمهر زلا زعل زيا سبحان الله أبتمرتي الك تمهر الك أخت مهر يتخيلني سرح الك أونك سرح يتخيلني كوب غير كأخذ برك كم زك ألين كم تنبرني أتمهر زلا سلزي أزي حد غنيا أزي حد غنيا زي كأني حبرة سب كابزي نقر زي كمهر بيتسوبو أزمارو كرقلو خاني كمعير كمكر كابز قد يجيون نخالي كسعر كخلا اللو مالتي أمو داتا أب حدق قات أمي سمعكوا علال وسابيلنا مدبنا خنعاتو حدا سب بغت علي غازيت أبز غز على كيوسك أبز ركب كبابي مس حدا أب سلاساتات عدم زركب لماني تبو مكرابي قبرمو دهرس توسنة أوانات مخرح الزل مقنحتي واسم سبللو زس دم مرسي هبو ويوم عادي لسغاسي انتاي قد شكا بس مولو تعنا خان عين بركخان كلا خازي سره يبلو ويوزي حفر لماني داي قبرك هودي تبو غيزلو سريحة كابزرخ بوكو لمي نزأت وغنزبي بزه سلازي انتاي قد ديسن دخيمن لفعن ورحاو دومز زبه بلا سلازي نعشا درقو حلو نلبام آمتو الليمو نمن نتوكوب كنفلت يقبع نفرق ساعات صنحة مدباتنا أبزي زازيمنا لنا مسانا بمتنحكم بسن كلهم مسارح تيمزقن نزلوكم هنا تحساباتيهون ريتوتات بغطر تليفون عصر تحادة عصر سلستة عسران شعاتن بوستاسات سنكتري عصر تغلطة عسران سلستن كتحبرنا
ويون كتلو كلناهم تقولون حبر زمت سمون بستفلي تحستات كن رخبينا كساب شعو سلام تعنان أبزز لنا بمنا إنسان وتكم أدلو تنقربتن كابتن برهان زكارس إيرمياس أسفا تسويت قبر ميكال ششاي تومولسو موسيا كيدان أبيل أبراهام مستيف نشان عود طعام أبو مخانينا سنناكنا نغرن هاي بوليس للحنة ناي بوليس بوليس بوليس.